بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا، حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ بے نیاز اللہ، مومنین دا ٹریا اپݨی بارگاہ اچ عبادت شمار فرما۔ بانی کوں وسیع رزق عطا فرما۔ آئندہ سال ایں توں ودھ کے مظلوم دی عزاداری کراوے۔ ایں وستی کوں، عزاداراں کوں تا قیامت آباد فرما۔ آپسی اتفاق عطا فرما۔ عزت پردے دی محافظت فرما۔ ساݙے ٻارہویں ہادی دا جلدی ظہور فرما۔ مذہب حق کوں ترقی ݙے، اسلام دا بول بالا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات سارے مومن مل کے پڑھو۔ جیڑھے جیڑھے بندے صلوات کوں ذریعہ نجات سمجھدے، او کھلے روح نال صلوات پڑھو۔ ہک نعرہ سݨاؤ مولا دے نام دا۔ رات دی مجلس ہے۔ کرو۔ اچھا۔ ہک صلوات اچی پڑھو۔ اچھا۔ ہک مومنہ مائی بیمار ہے، سارے مومن دعا منگو، مولا کوں صحت کاملہ عطا۔ جتھاں جتھاں مومن بیمار ہن، صحت کاملہ عطا۔ اچھا۔ بھائی مختیار دی والدہ تکلیف نال ہے، مولا کوں صحت کاملہ عطا۔ جتھ جتھ بادشاہ حسین دے عزادار تکلیف نال ہے، انہاں کوں صحت کاملہ عطا۔ جیڑھے بے اولاد ہن، اولاد نارینہ عطا فرما۔ جنہاں کوں ݙتے نے، انہاں دا عمر دراز فرما۔ 40 ہجری جمعے دا روز، بالکل مختصر جئی ڳالھ فضائل دی میں کرینداں۔ اوندے بعد ہک ݙیڈھ ݙو وین کریندے۔ 40 ہجری جمعے دا روز۔ اے ہݨ تازی بھگتائی وے 25 محرم، مخصوص ہی منائی مومنا۔ اللہ بادشاہ حسین کوں پتر عطا کیتا ہے، جیندا نام ہے سجاد۔ ایندا لقب ہے غیرت اللہ، اللہ دی غیرت۔ ایݙا غیرت مند امام ہئی، ایندا فضائل دا جملہ میں کرینداں۔ 10 محرم دی رات جو صحابہ اچا قرآن پڑھے نا، پیو دے کول آ کے آہدے، توں جیویں تیݙے قاری جیون۔ اے اچا قرآن جو پڑھدے پئے، انہاں دی آواز میݙیاں پھپھیاں دے کناں تے ویندی پئی ہے۔ میݙے مولا فرمائے، انہاں دی چھیکڑی رات ہے، انہاں کوں پڑھݨ ݙے قرآن۔ انہاں دی رات ہے آخری۔ کل ݙینہہ لہݨ توں بعد توں ڄاݨے، تیݙیاں پھپھیاں ڄاݨن، شام ڄاݨے۔ بسم اللہ، تہاݙے ٻچڑے جیون۔ ایݙا غیرت مند امام ہے۔ سرکار جݙاں دنیا تے آئن نا چاچا، مرشد علی کوں اے پوترا ٻہوں پیارا ہئی۔ مولا ایندا پینگھا چا کے مسجد نبوی اچ گھن آئن۔ سرکار ایندے پینگھے دی ݙور آپ ہلائی۔ کثرت نال لوگ آندے رہن، مبارک ݙیون ہا، جو منگن ہا سرکار عطا کرے۔ گرمی تے ݙاڈھی ہے۔ ݙو چار منٹ میݙے نال تھیوو تے میں مجلس سݨائینداں۔ کثرت نال لوگ آندے رہن، منگدے رہن، بادشاہ علی عطا کریندا رہے۔ وسدا دور ہئی ہاشمیاں دا، سید وسدے ہن۔ ہک دعا پڑھی ویندی ہے کمیل، ہک صحابی دے ناں تے ہے۔ سرکار دا ہک صحابی ہے جیندا ناں کمیل ہے۔ اے آہدے میں ݙیہدا ٻیٹھاں لوگ آندے پئن، سرکار پینگھے دی ݙور ہلیندے پئن، جیڑھا کوئی مبارک ݙیندے منگدے سرکار عطا کریندن۔ اے آہدے اچانک ہک سفید ریش بزرگ آئے، ایویں پینگھے دے کول آ کھڑا، ایندا نورانی چہرہ ہئی۔ پینگھے دے کول آ کے سلام ولائس، ٻچہ میݙا سلام ہووی۔ اے آہدے بزرگ دا سلام میں سݨائے تے سرکار دے لب ہلن، سرکار کرواٹی تبدیل کیتی ہے۔ میں جواب نہیں سݨا۔ ایں بزرگ دا چہرہ پریشان تھی ڳئے، پچھاں ہٹائے۔ ڳلی اچ ودا ہئی، میں ایندے ہتھ اچوں آ کے نپئے، میں آکھے، توں اللہ دا برگزیدہ بندہ ݙسدا ہیں، تیݙا چہرہ نورانی ہے، تے توں آئیں مبارکبادی واسطے، سلام کیتے، سرکار تیکوں جواب ݙتا ہے تے کرواٹی تبدیل کیتی ہے، تیݙا سلام اساں سݨا ہے، سرکار دا جواب نہیں سݨا۔ تے توں تھی ڳئیں پریشان، فضائل میݙا اتھے ہی مک ڳئے۔ تے ایں پریشانی دی وجہ ݙسا چا، کیوں پریشان تھئے؟ انہاں دی عمراں دا ہی ساکوں پتہ کوئی نہیں وے، انہاں دے نوکر دی عمر دا ہی پتہ کوئی نہیں۔ انہاں دی آمد ہوندی ہے، اے ایویں آئن جیویں قرآن آئے۔ اوں آکھے، یار، میں ہاں خضر نبی۔ اللہ دا ہک عظیم انسان ہئی، او نوجوان ہئی۔ اساں نبیاں دی صف لڳدے ہاسے، او ساکوں باجماعت نماز پڑھیندا۔ 850 سال اوندے پچھوں اساں نماز پڑھی۔ ہݨ ترائے ݙینہہ تھی ڳئن، او سردار آندا کوئی نہیں، نماز اوندے پچھوں پڑھوں ہا نا، او ساݙے دل کوں بڑا سکون آندا ہئی۔ ترائے ݙینہہ تھی ڳئن، او سرکار آئے کوئی نہیں، ساکوں جماعت کراوݨ والا بندہ کوئی نہیں۔ اڄ میکوں ݙسن ہے، اللہ حسین کوں پتر عطا کیتا ہے، جیندا نام سجاد ہے۔ میں آیا مبارکبادی واسطے، میں مبارک ݙتی ہے تے میں شہزادے کوں آکھے، بچہ، میݙا سلام ہووی۔ او سید کرواٹی تبدیل کیتی ہے تے لب ہلا کے آکھیس، میکوں اللہ دی کائنات ٻال آکھے، توں نہ آکھ، توں 850 سال میݙے پچھوں نماز پڑھدا رہیا۔ یا علی، یا علی، یا علی۔ او انہاں دے نوکر ہی سمجھ اچ نہیں آندے۔ ملاں دا دماغ خراب ہووے، اساں کیا کروں؟ متھے ݙے ݙے دنیا تھک پئی ہے، ملاں اتھائیں دا اتھائیں کھڑا ہے۔ چاچا، انہاں دا نوکر ہی سمجھ اچ نہیں آندا۔ بندہ ہے یمن اچوں، پنڈ دا ہک تھال گھدی ودا، اے ایویں گھڑترو ڳالھیں نہیں ہوندیاں۔ قرآن ہے تے تاریخ ہے۔ تے مرشد علی دے ہتھ چوں نپ کے آکھیس، ایہ پنڈ میں تہاکوں تحفہ ݙیوݨ آیا۔ سرکار سݙے سلمان، توں آ، قمبر، مقداد، سارے کٹھے تھی کے ایہ پنڈ کھاندے ہیں، ہک ٻئے نال ݙکھاں دے حال ہی ونڈیندے ہیں۔ تھک پئے وے۔ ہک ٻئے نال ݙکھاں دے حال ہی ونڈیندے ہیں تے ایہ پنڈ کھاندے ہیں۔ مرشد علی فرمائے، سلمان، پنڈ کھاؤ چا، ڳٹا ضائع نہیں کرنا۔ ہر بندہ اپݨے حصے دا ڳٹا اپݨے کول رکھدا آوے۔ اتھائیں فضائل مک ڳئے میݙا۔ میں تہاݙی محبت کوں ݙیکھ کے ݙو ڳالھیں کرݨ پئے ڳیاں۔ اے پنڈ کھاؤ چا، ہک ٻئے نال ݙکھاں دے حال ونڈو چا۔ ہݨ اے مذاق وقتی تاں نہ کریندے، حجت ہوندی ہئی، ہک ٻئے نال کریندے ہن۔ مرشد علی ہک داݨا پنڈ دا کھاوے نا، اپݨے ڳٹاں اچ ڳٹا رکھے نا، ہک ڳٹا چا کے سلمان دے ڳٹاں اچ رلا ݙیندے ہن۔ جیں ویلے پنڈ مکی ہے نا، میݙے مولا فرمائے، سلمان، توں آہدے میں ٻڈھڑا تھی ڳیاں، پنڈ ساری توں کھادی ٻیٹھے۔ سلمان آہدے، چھوٹے تھی کے وݙاں نال مذاقاں کریندے وے۔ مولا فرمائے، سلمان، چوکھا ٹوٹا عمراں دا گزاری ودا ہے۔ توجہ! سلمان آہدے، یا علی، میکوں تیݙی امامت دی قسم ہے، مشرق والے پاسوں ہک ستارہ ابھردے، مغرب لہندا ہے۔ 1000 سال توں بعد ابھردے تے لہندا ہے، تیݙی امامت دی قسم ہے، 1000 دفعہ ابھردے ہی ݙٹھے میں، لہندے ہی ݙٹھے میں۔ آباد رہ۔ 1000 دفعہ ابھردے ہی ݙٹھے میں، لہندے ہی ݙٹھے میں۔ مولا فرمائے، سلمان، بس ایہو کجھ عمراں گزاری کھڑا ہے۔ او آکھے، یا علی، تساں کݙاں دے ہیوے؟ مولا فرمائے، زندگی اچ کوئی اوکھا وقت یاد کتھائیں آیا ہووی تے یاد کر۔ سلمان آہدے، یا علی، اساں غریب لوگ ہاسے، میں مزدوری کرنا ہم، جنگل اچوں لکڑیاں کٹینا ہم، بازار اچ آ کے وچینا ہم۔ تے میݙے پیو میکوں ہک عمل ݙسائی، کتھائیں اوکھا وقت آوی تاں ہکل مارے، یا فارس الحجاب دے ناں۔ اے عمل میݙے کول ہئی، یا علی، میں گݙا لکڑیاں دا ذرا چوکھا کپے، جوفے توں میں چوکھا گھن ویساں، وچیساں۔ میں ترائے زور لائن، گݙا میݙے توں چویندا نئیں۔ میں ایں ناں دی ہکل ماری ہے، یا فارس الحجاب۔ یا علی، ہکل مکی نئیں، ہک جوان آئے، جیں گݙے کوں پورا ہتھ نئیں لایا۔ ایویں ہکا انڳل وچ پاتی سی، چا کے میݙے سر تے رکھ کے آہدے، ایہو کجھ کافی ہے یا گھر پڄا آواں؟ نہیں، تھک پئے وے، میں بس چا کراں۔ یا علی، یا علی، اتنا کافی ہے یا گھر پڄا آواں؟ سلمان آہدے، یا علی، میں گلدستاں دا کم کریندا ہامی، میں اوں ویلے سوہݨے سوہݨے ہار وݨدا ہامی، بݨیندا ہامی۔ تے او ہک ہار میݙے کول ہئی جیڑھا میں اوں جوان کوں ݙتا ہئی۔ جیں ویلے ہار دا ناں ہے نا چاچا، مرشد علی ایویں سڄی بغل اچ ہتھ مارے تے ہار کڈھ ݙتے۔ سلمان آہدے، یا علی، تساں کتھوں گھدے؟ مولا فرمائے، ہار نہیں، او کاٹھیاں دا گݙا ہئی میں علی تیݙے سر تے رکھا ہے۔ یا علی، یا علی۔ آہدے، یا علی، تساں کݙاں دے آوے؟ مولا فرمائے، جݙاں کݙاں ہی نہیں۔ نہ کتھاں ہئی، نہ زمین ہئی، نہ ہوا ہئی، نہ پاݨی ہئی، نہ مٹی ہئی، نہ سورج ہئی، نہ چن ہئی، نہ ستارے۔ کائی شے ناہی، ہکو واحد اللہ ہئی تے اساں 14 ہاسے۔ ہݨ صلوات پڑھو۔ صلوات ایویں سݨاؤ جیویں گھرانہ لائق صلوات۔ ہک صلوات ٻئی وی پڑھو چا۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ اچی صلوات۔ وعلى أخيه ووزيره ووارث علمه وابن عمه أمير المؤمنين علي صلوات بھائیوال۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة المظلومة عن حق ميراث أبيها، پیو دی قبر تے آ کے آہدی ہے، دھی خالی ول آئی ہے۔ والے ٻچڑے جیون۔ وعلى السيدة الجليلة المخدومة المظلومة عن حق ميراث أبيها، پیو دی قبر تے آ کے آہدی ہے، اٹھی ݙیکھ ہتھ زخمی ہے۔ تیݙا دین بچیندیاں میݙی بھیݨ معصومہ۔ تے سم شام شہر وچ پئی اے، اکبر دی شادی دے زیور گھن نال قبر وچ۔ تہاݙے ٻچڑے جیون۔ تیݙا دین، تیݙا دین بچیندیاں میݙی بھیݨ معصومہ۔ نانے دی قبر تے آ کھڑے سجاد، قبر کمبی اے سجاد، سارے ول آئے ہو۔ ہا نانا، 53 چوں 3، 120 چوں 12، قبر کمبی اے۔ قافلے اچ ہک ٻچی ہئی جیندا ناں معصومہ ہئی۔ آہدے سجاد میکوں ݙسا، میݙی معصومہ کن ڳئی ہے؟ سجاد نانے دی قبر تے ہتھ رکھائی۔ آہدے تیݙا دین بچیندیاں میݙی بھیݨ معصومہ، تے سم شام شہر وچ پئی اے، اکبر دی شادی دے زیور گھن نال قبر وچ۔ سیدہ دے ݙو در لٹوا کے ویر کہا کے پچھے پتھر جھلیندی رہی ہے۔ او نہیں کݙاں وطن ویسوں، میں توں پچھ پچھ کے، پچھ پچھ کے مر ڳئی ہے۔ یا حسین۔ تہاݙے ٻچڑے جیون۔ بس سوہݨی مکاݨ ٻیٹھا ݙینا ہے۔ مخصوصی منائی وے حسین دی اوں دھی دی۔ میں صدقے تھیواں، جیں ویلے کمینے دے دربار اچ سجاد آہدے، کمینہ ساݙے 40 گھر دی رونق ہئی۔ میݙے بابے دے سینے دا تعویذ ہئی۔ 57 ہجری جمعے دا روز حسین دے گھر دھی آئی ہے۔ لمبی مجلس نہیں پڑھݨی، بس مختصر ہی تھئی میں مضمون مکینداں۔ فضہ آ کے مبارک ݙتی، حسین، جیکوں نت منگدا ہاویں، دھی دنیا تے آ ڳئی وی۔ بزرگ آہدے ہن، قرآن ٻیٹھا پڑھدا ہئی بادشاہ حسین۔ بھائی جان، اتنا رنا ہے، اتنا رنا ہے، قرآن دے ورقے پس ڳئے۔ فضہ آہدی ہے، منگدا نت ہاویں، روندا کیوں ہے؟ شبیر فرمایا، اماں، ایندی زندگی تھوڑی ہے، ایندے ݙکھ ڈھیر ہن۔ او میں قربان تھیواں، اماں، ایندی زندگی تھوڑی ہے۔ قربان تھیواں، ایندے ݙکھ ڈھیر ہن۔ اے میݙا مرشد حسین دھی کوں چائس، ہاں نال لائس۔ ہاں نال لا کے حسین فرمایا، آ ڳئی ہیں بابے دے سینے دا تعویذ۔ صدقے تھیواں، آ ڳئی ہیں بابے دے سینے دا تعویذ۔ میں قربان تھی پواں۔ بادشاہ حسین کنیں سفر ونڄے نا۔ بزرگ ذاکر پڑھدے ہن، میݙی سئیݨ کوں پنڈ ٻہوں پسند ہئی، خرمے سݙیندے ہن۔ میݙا مولا گھن آوے ہا، سینے تے سماوے ہا دھی کوں، اے تحفے کھواوے ہا، پنڈ کھواوے۔ بابے دے جیندے جے تئیں حسین زندہ رہے، سینے تے سمدی ہئی۔ جیلے 10 محرم دی رات ہئی نا، تہاݙے رووݨ دے ݙا دا لفظ آہداں، گرمی نیوے ٻجھائی ٻیٹھے تاں بزرگ ذاکر پڑھدے ہن، 1000 رکعت نماز پڑھی ہے حسین۔ ہک حصہ عبادت خدا اچ گزارس۔ بھائی جان، مصلے تے حسین ڳیا ہے، دھی پیو دے کول آ ٻیٹھی ہے۔ ایݙی بابے دے چہرے دی عاشق ہئی، حسین رکوع اچ ونڄے ہا، دھی پیو دا منہ ݙیکھے ہا۔ قیام اچ ونڄے ہا، دھی پیو دا منہ ݙیکھے ہا۔ سجدے اچ ونڄے ہا، حسین دی دھی بابے دا منہ ݙیکھے ہا۔ 1000 رکعت نماز پڑھݨ توں بعد حسین مصلے توں پہلا قدم زمین تے رکھے۔ چاچا، دھی ٻاہیں ودھا کے آہدی ہے، ڳل لا، میں تیݙے سینے دی تعویذ ہاں۔ حسین ٻئے پاسے منہ کیتے، معصومہ اڳوں ولی ہے۔ بزرگ آہدے ہن، چوہاں پاسے حسین پھردا ہے، معصومہ اڳوں ولدی آئی ہے۔ بابا سینے تے کیوں نہ سمیندا؟ پچھے حسین آکھے، تبادلہ تھی ڳئے، اڄ توں بعد توں ماء کول ستی کر، میݙے کول اصغر سمسی ہے۔ صدقے تھیواں، میݙی زندگی دی آخری رات ہے، ماء کول ستی کر۔ قربان تھیواں، میݙے کول اصغر سمسی۔ ٹردے ویلے میݙے مرشد حسین فرمائے، میݙیاں بھیݨیں کوں تنگ نہ کریں۔ معصومہ، تیݙا ازل توں وعدہ ایویں، لکھی ہوئی تحریر ایویں ہے۔ سفر اچ کتھائیں میݙیاں بھیݨیں کوں پریشان نہ کریں۔ بابا، نہ کریساں۔ ایسے خطبے پڑھن حسین دی دھی، شام دیاں دیواراں ہل ویندیاں ہن۔ صدقے تھیواں، اے بے غیرت انہاں خطباں توں ݙرائے۔ اے معصوم ٻچی ہے جیڑھی شام فتح کریندی ہے۔ ادھی رات the time ہے، بے غیرت دا بے غیرت سپاہی سجاد دے کول آئے۔ بزرگ آہدے ہن، کڑیاں ہلائیاں سی۔ میݙا امام اٹھی ٻیٹھے، کمینہ، میݙا ناں نہ وی آہدا، میکوں قیدی کر کے چا سݙیا۔ میݙے زخم ݙکھائے نہیں، کیوں سݙائی؟ اے آہدے، سجاد تیکوں حاکم وقت یاد پیا کریندا ہے۔ ہر بندہ مکاݨ ݙیسی یار، حسین دی دھی دی غربت ہے۔ ٹرݨ دا ارادہ کیتے میݙے امام۔ اے چاچا بزرگاں دا لفظ ہے۔ کوشش کیتی ہے میݙے امام جو کڑی تے کڑی نہ لڳے، میݙی کوئی پردہ دار نہ جاڳے۔ بزرگ آہدن، کوشش ٻہوں کیتی سی، کئی کڑی تے کڑی جو لڳی ہے نا، کونجاں پہاڑ نبوت دیاں کرلائیاں، سجاد وت کن وینا ایجھے ویلے رات دے۔ سید آہدے، اماں پیشی تے وینا۔ بی بی آہدی، سجاد، کہیں دی رات کوں پیشی ہوندی ہے؟ میݙے مولا فرمایا، اماں وارثاں آلیاں دیاں پیشیاں ݙینہہ کوں ہوندیاں ہن، بے وارثاں دیاں رات کوں ہوندیاں ہن، ݙینہہ کوں ہوندیاں ہن۔ جئیں ویلے دل آکھنے پیشی ہوندی ہے۔ میݙا مولا کمینے دے کول آئے، کمینہ کیوں سݙائی؟ اے آہدے، سجاد، جیڑھی قافلے اچ چھوٹی ٻچی روندی ہے، اے تیݙی کیا لڳدی ہے؟ میݙے مولا فرمایا، میݙی بھیݨ ہے۔ بزرگ ذاکر پڑھدن، خطبہ توں تنگ آ ڳیا ہئی۔ ایسے خطبے حسین دی دھی پڑھن، شام فتح کیتی ہے حسین دی دھی۔ اے آہدے روندی ہے، ایندے رووݨ ساکوں بے قرار کریندا ہے، ساکوں نیندر آندی نہیں۔ ایندے رووݨ the time مقرر کر۔ میݙے مولا فرمائے، شریف بھیݨیں کوں رووݨ توں روک سڳدے؟ ایندا بچہ کیا ہے؟ ایندا بابا مارا ڳئے، بھرا مارے ڳئے۔ ایندا کجھ نہیں بچہ۔ آہدے ایندے واسطے وکھری قید دا حکم ہے۔ او میں قربان تھی پواں۔ ایویں ݙوہیں ہتھ سر تے رکھیس۔ ترائے دفعہ میݙا امام مٹی تے ٻیٹھئیے تے اٹھئیے۔ بے غیرت آلے پاسے ݙیکھ کے آہدے، حیا نہ وی آندا؟ جیندا بابا مارا ڳئے، میݙے پیو دے سینے دی تعویذ ہئی، ساݙے 40 گھر دی رونق ہئی۔ ظالما، میݙی بھیݨ دی عمر ہی ݙیکھ، قید ہی ݙیکھ۔ مک ڳئی ہے تمیز یار، اتھائیں میں ویݨ کرینا، تساں تھک پئے وے۔ میں قربان تھیواں۔ روندا ہویا پھپھی دے کول آئے۔ اتھائیں چاچا ہک بزرگاں دا لفظ آہداں۔ ہکل ماری ہے سجاد، اماں، میݙی بھیݨ کن ڳئی ہے؟ او میں صدقے تھیواں۔ بی بی آہدی ہے، سجاد، جݙاں دا وطن توں ٹریا ہے، اڄ پہلی دفعہ معصومہ کوں نیندر آ ڳئی ہے۔ او میں صدقے تھی پواں، اڄ تیݙی بھیݨ کوں نیندر آ ڳئی ہے۔ میݙے مولا فرمائے، اماں، میݙی بھیݨ کوں جگا۔ بی بی آہدی ہے، ضروری جگاوݨی ہئی تاں آپ جگا، میں اوکھی سمائی ہے۔ او میں قربان تھیواں، میں صدقے تھیواں، ضروری جگاوݨی ہئی تاں آپ جگا چا، میں اوکھی سمدی ݙٹھی ہے۔ پورے رستے اچ ایکوں کتھائیں نیندر نہیں آندی، قسمت نال اڄ نیندر آ ڳئی سی۔ میں صدقے تھی پواں، جیڑھی رستے دی ترتیب ہئی نا چاچا، حسین دی دھی اوکھی نبھائی ہے۔ بزرگ ذاکر پڑھدن، حسین دا سر ہک صندوق وچ ہئی، ایں صندوق تے ہک سپاہی دا پارھا ہئی۔ میں نوکر۔ اماں، میݙی بھیݨ کوں جگا۔ میݙی سئیݨ فرمائے، میں اوکھی سمائی ہے، ضروری جگاوݨی ہئی تاں آپ جگا چا۔ میں قربان تھیواں۔ سپاہی دا پارھا ہئی حسین دے سر آلی صندوق تے۔ اے سپاہی بے غیرت، ایندا ناں ہے حارث ابن وقیدہ۔ اے آہدے، میں پورے سفر ہی ݙیہدا آیاں، سارا قافلہ سم ونڄیا، تھکو نہ تاں میں ݙو ڳالھیں کرینداں۔ سارا قافلہ سم ونڄیا۔ اے آہدے، میں ݙیہدا آیاں، سارے رستے دے وچ بیبیاں سم ونڄن ہا، حسین دی اے جیڑھی 4 سال دی دھی ہئی نا، ایں صندوق آلے پاسے ساری رات ݙیہدی ٻیٹھی رہوے ہا۔ ایکوں نیندر آندی نہی۔ اے آہدے، میں ہک ݙیہاڑ سوچا ہے، اپݨے آپ کوں آکھیم، توں ہی دھیاں رکھدا ہے، صاحب اولاد ہے یار، آخر گوشت دا تیرا جگر ہے۔ اے جو چوتھا مہینہ ہک ٻچی ہے جیڑھی صندوق دو ݙیہدی ہے، ہے تاں تیݙا پارھا۔ اپݨے آپ کوں آکھیم، یقین ہے ایندے جیڑھا سر ہے نا، ایں سر نال ایں ٻچی دا ڈھیر رشتہ ہے۔ اے آہدے، میں ایویں اپݨے آپ کوں آکھیا، اڄ کرسی تے سر رکھ کے سم ونڄ، پتہ لڳدا جو ٻچی کریندی کیا ہے۔ اے آہدے، میں کرسی تے سر رکھ کے اکھیں نوٹین چا، ترچھی نگاہ نال ݙیہدا ریہاں۔ ایہا ٻچی اٹھی ہے، مستورات آلے پاسے ݙیکھ کے آہدی ہے، دعا کرائے، میں بابے کوں ملݨ ویندی پئی ہاں۔ ہولے ہولے آہدی ہے، دعا کرائے، میں بابے کوں ملݨ پئی ویندی ہاں۔ میں قربان تھیواں، دعا کرائے۔ آ میں صدقے تھیواں، خلوص آلی پھوڑی ہے یار۔ اے خلوص دی پھوڑی ہے۔ دعا کرائے، میں بابے کوں ملݨ ویندی پئی ہاں۔ سپاہی آہدے، میں ترچھی نگاہ نال ݙیہدا پیاں، ہولے ہولے ٹردی ٹردی صندوق دے کول آ کھڑی ہے۔ ایویں ارادہ کیتس در کھولاں صندوق دا، آہدے میں کرسی توں سر چائے، ٻچی دوڑ پئی ہے۔ میں قربان تھیواں، آہدے میں جوان ہاں، میں ٻچی ہئی، ٻچی تسی ہئی، میں پاݨی پیتا ہویا ہئی۔ آہدے ست قدماں دے فاصلے تے ڳئی ہے، مٹی تے جھݨک پئی ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، میکوں ہتھ نہ لاویں، میں زمانے دی بتول ہاں، میں حسین دی دھی ہاں، میکوں ہتھ نہ لاویں۔ سپاہی آہدے، معصومہ ݙسا، اے صندوق جیڑھا سر ہے، ایندے نال تیݙا رشتہ کیا ہے؟ سپاہی آہدے، مر ونڄاں، ایہا ڳالھ نہ سݨا۔ ہولے ہولے آکھس، میں اڄڑی دا بابا ہے۔ سپاہی آہدے، چوتھا مہینے سمدی نہ ہے، وجہ کیا ہے؟ آہدی، میکوں ایندے نال پیار ٻہوں ہے، دھی جو ہاں، میں ایندے سینے تے سمدی ہامی۔ سپاہی آہدے، ہݨ کیا آکھݨا چاہندی ہاویں؟ معصومہ آہدی، ہک دفعہ مل پووے ہا تاں ایکوں ݙکھاں دے حال ݙیندی ہامی۔ ایکوں میکوں ݙسیندی ہامی، بابا، امیراں دیاں دھیاں تکیے لا کے سمدیاں ہن، میں مٹیاں تے سمدی ودی ہاں۔ تھک پئے وے یار، حسین دی دھی دی غربت کھڑا پڑھدا۔ امیراں دیاں دھیاں تکیے لا کے ستیاں پئین، تیݙی دھی مٹی دا سرہاݨا بݨا کے چپ کر کے سم پوندی ہے۔ میں قربان تھی پواں۔ سپاہی آہدے، معصومہ، میں صاحب اولاد ہاں، میں دھیاں رکھدا، بابے کوں مل گھن۔ اے آہدے صندوق دے کول آ کھڑی ہے۔ میں ارادہ کیتے در کھولاں، سر چا کے ݙیواں۔ نکے نکے ہتھ ٻنھ کے آکھیس، توں نہ چا، تہاکوں چاوݨ دا ݙا نئیں آندا۔ توں نہ چا، تہاکوں چاوݨ دا ݙا نئیں آندا۔ اے آہدے میں دروازہ کھولئے، ٻہوں جلدی نال بابے دا سر چائس۔ سر چا کے ہاں نال لائس۔ پہلے سڄا پاسا چمیس، وت کھٻا چمیس۔ ول پیشانی تے بوسہ ݙے کے آہدی ہے، دھی رل ڳئی وی۔ بابا، دھی سفراں اچ رل ڳئی وی۔ بابا، میں تیݙے سینے تے سمدی ہامی۔ اتھائیں بزرگ ہک بند پڑھدے ہن، دھی رل ڳئی ہئی وی سفراں دے، عصمت دا پاک نگینہ۔ میکوں چھوٹی قیدݨ آہدے ہن، میݙا بھل ڳئے نام معصومہ۔ بی بی آہدی ہے، میکوں نیندر نئیں آندی مٹیاں تے، نئیں لبھدا تیݙا سینہ۔ جیڑھے عید دے ݙینہہ در پائے ہانی، او گھن ڳئے شمر کمینہ۔ سپاہی آہدے، سر چایا ٻہوں جلدی سی۔ میں آکھے، حسین دی دھی، میݙی ہے ڈیوٹی، میں ہاں پہرے دار، متاں کہیں سپاہی دی نگاہ پئے ونڄے، سر واپس کر۔ اے آہدے، ݙتا بڑے آرام نال سی۔ میں سر رکھئے، میں قربان تھیواں۔ بس انوں سپاہی سجاد کوں سݙائے۔ میݙا امام پھپھی دے کول ہے، اماں میݙی بھیݨ کن ڳئی ہے؟ بی بی آہدی ہے، سم پئی ہے۔ سجاد آہدے، جگا۔ بی بی فرمائے، جگاوݨی تاں آپ جگا، میں اوکھی سمائی ہے۔ میݙا امام بھیݨ دے کول ہے۔ بزرگ آہدے ہن، تھکا ہویا مالی جیویں ٻاہوے نا، ایویں بھیݨ دے کول آ کے ٻیٹھے۔ رووݨا شروع کیتے سجاد، گرم آنسو چہرے تے ڈٹھن، اکھیں بھال کے آہدی ہے، کئیں روائی؟ کیوں ودا رونا ہے؟ تھک نئیں پیا تاں ہک لفظ آہداں۔ کیوں ودا رونا ہے؟ سجاد آہدا، نیتا دا میں رنی نہ کر، اڄ تیݙے واسطے وکھری قید دے آرڈر آ ڳئے۔ تیکوں آہدا جو ہاں میں رنی نہ کر، تیݙے واسطے وکھری قید دا حکم ہے۔ او شریف عزادار، رووݨا ای تاں مرو ݙیکھیں، بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، ݙسا وکھری قید آہدے کیکوں ہن؟ سجاد، میݙی عمر ای ݙیکھ، میݙی قید ای ݙیکھ، ݙسا وکھری قید کیکوں آہدن؟ سید آہدے، نکھڑ کے مرنا ای۔ قربان تھی پواں۔ پھپھیاں بھیݨیں توں نکھڑ کے مرنا ای۔ تیݙے واسطے علیحدہ قید دے حکم ہن۔ آکھس، گھن ڄل، رو نہ۔ توں رو نہ، گھن ڄل، لٹے پور دا ہکو ملاح ہے، تیݙے بغیر ساݙا کجھ نئیں۔ سجاد آہدے، انج نئیں، تیں کجھ جیندا ولݨا ہے۔ آخری سلام پھپھیاں دا کر چا، پچھے تیکوں گھن ڄلداں، میں قربان تھی پوواں۔ ݙوہیں ہتھ متھے تے رکھے سی۔ چاچا ہولے ہولے آہدی کھڑی ہے، میݙیاں پھپھیاں، میݙیاں ماواں، میݙیاں بھیݨیں۔ آہدی ہے، حسین دی دھی دا چھیکڑی سلام ہوئے۔ آہدی ہے، پھپھیاں، میݙیاں ماواں، میݙیاں بھیݨیں۔ آہدی ہے، حسین دی دھی دا چھیکڑی سلام ہوئے۔ آہدی ہے، میں ٹری ویندی ہاں، میں غریب واسطے وکھری قید دے آرڈر آ ڳئے۔ آہدی ہے، میݙے حق کی دعا کرے، میں وکھری قید ویندی پئی ہاں۔ تہاݙے ٻچڑے جیون ایویں رو، جیویں رووݨ دا حق بݨدا ہے۔ حسین دی دھی دی غربت ہے۔ بھائی جان سجاد چائے ہاں نال لائے۔ ہک بزرگ زوار ہئی چاچا، اے او مضمون میں کنوں پڑھائے۔ میکوں آکھس، ٻچڑا، میں 16 سال شام اچ گزارن۔ حسین دی دھی دی وکھری قید ہے، جیڑھی سر آلی روایت ہے، میں نہیں منیندا۔ میں اکھیں نال وکھری قید ݙیکھ آیاں۔ جیں ویلے میں مجلس شروع کیتی ہے، میں آکھے، کوٹھی در کوٹھی ست کوٹھیاں ہن۔ اٹھی کھڑے مومن آہدے، انج کوٹھیاں نہ ہن، ہیٹھاں ست کوٹھیاں ہن۔ میں ستویں کوٹھی تک ڳیاں، پہلی کوٹھی سجاد آئے۔ ہݨ رووݨا وے تاں میݙو ݙکھائے، ݙوجھی، تریجھی۔ بھائی جان، تریجھی کوٹھی چائے، ݙوہیں بھائی بھرا دے ڳل اچ پاتی سی۔ ہولے ہولے آہدی ہے، ݙاڈھا در ہے، جے ضروری لہاوݨا ای تاں اتھائیں لہا۔ میں صدقے تھیواں، آہدی ہے ݙاڈھا اندھارا ہے۔ میں کوئی قاعدہ دی عادی ہاں، میں تاں بابے دے سینے تے سمدی آیم۔ سجاد آہدے اتھاں نوی لہݨا۔ ہولے ہولے آہدی ہے اتھاں توں نہ لہیندا، جتھاں توں لہیسیں اتھاں میں نہ لہساں۔ او شریفو، ستویں کوٹھی اچ میݙا امام آئے۔ اللہ جنت نصیب کرے حافظ محمد علی کوں۔ او آہدے ہن ہولے ہولے ٻہندا ٻہندا سجاد۔ او آہدے ہن پہلے سڄی ٻانہہ ڳل اچوں کڈھی سی، معصومہ کھٻی پاوے ہا۔ وت کھٻی کڈھے ہا، معصومہ سڄی ٻانہہ چا پاوے ہا۔ آہدی ہئی ݙاڈھا اندھارا اے، بھیݨ دا حال آندا ویندئی۔ تھک پئے وے۔ آہدی ہے ݙاڈھا اندھارا اے، علی دا آواز ودھا، بھیݨ دا حال آندا ویندئی۔ میں قربان تھیواں، آہدی ہے ٹر ونڄ۔ ہکا منت لاویں، پیشی توں جلدی آیا کر، میں تیݙا انتظار کریساں۔ بھائی جان، اوکھی پیشی سجاد نبھاوے ہا، کھڑا پیشی تے ہووے ہا، دید معصومہ دی قید تے ہووے ہا۔ تریجھا ݙینہہ ہئی، سجاد دروازے تے آیا، ہکل مار کے آہدے معصومہ۔ جواب نہیں ملا، ݙوجھی ہکل ماری سی۔ آہدے او میݙے بابے دے سینے دا تعویذ گھن ڳئی ہے۔ او میں صدقے تھیواں، اکبر دی بھیݨ گھن ڳئی ہے۔ او شریفو، ݙکھا ویݨ ہے، آہدی ہے سجاد گھن ڳیا ہوئے۔ سجاد آہدے کوݨ ہے؟ آہدی ہے سنڄاݨ، میں تیݙی ݙاݙی ہاں۔ آہدی ہے کتھاں کتھاں روواں، توں پیشی تے ڳئیں، تیݙے ناویں ہکلاں مریندی رہی ہے۔ آہدی ہے تکھا، بھیݨ دنیا توں ٹردی پئی ہے۔ آہدی ہے پیشی تے ڳئے، تیݙے ناویں سݙیندی رہی ہے۔ جیں ویلے توں نہ آیا وت بابے دے ناویں ہکلاں مریندی ہئی۔ آہدی ہئی بابا تکھا، دھی دنیا توں ٹردی پئی ہئی۔ آہدی ہے سجاد میں تیݙی ݙاݙی ہاں، او میں معصومہ دا سر جھولی اچ پائی ٻیٹھی ہاں۔ آہدی ہے سجاد، بھیݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ آل محمد دی عزت دا واسطے میݙا اللہ بانیان کوں وسیع رزق عطا فرما، انہاں دے بھراواں دے جوڑ سلامت فرما۔ کریم اللہ، ایں وستی کوں عزادار ہن مولا دے، تا قیامت آباد فرما۔ عزت پردے دی محافظت فرما۔ بانی کوں وسیع رزق عطا فرما، بھراواں دے جوڑ سلامت فرما۔ نازک دور اچ ہر شریف دے عزت پردے دی محافظت فرما۔ ساݙے آقا دا جلدی ظہور فرما۔ مذہب حقہ کوں ترقی ݙے، اسلام دا بول بالا فرما۔ اللہم صل علی محمد و آل محمد۔